پڑھو صلوات بآواز بلند۔ نعرۂ تکبیر۔ خالق اکبر کا نام بلند ہے، شیعہ قوم کی پہچان کا نعرہ ہے، علی کے بھی خالق کا نام ہے بلند۔ آواز سے نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ نبیوں کے سلطان کا نام ہے، حسنین کے نانا کا نام ہے، علی کے بھی آقا کا نام ہے بلند۔ آواز سے نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جن کی رگوں میں ولایت علی ہے، ہاتھ اونچے، حیدری۔ پڑھو صلوات بآواز بلند۔ اجازت میرے سردار، نوکری کا آغاز کیا جائے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وبہ نستعین، وصلی اللہ علی محمد وآلہ الطیبین الطاہرین المعصومین المنتخبین المنتجبین، ولعن اللہ علی اعدائہم اجمعین من یوم عداوتہم الی یوم الدین۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ ناد علی مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب، کل ہم و غم سینجلی بعلی، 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 بعلی۔ صلوات۔ کافی سردار تشریف فرماؤ۔ معصوم فرمیندن، جیڑھا بندہ ساݙی ذات تے کھلے دل نال صلوات پڑھے، سارا سال اس دے رزق اچ کمی نہیں آندی۔ ہکا پڑھو تے بلند تر صلوات۔ دعا ہے پروردگار عالم، بانیان مجلس کا خرچ اخراجات، لنگر نیاز اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ مالک، بانیان مجلس کی جتنی نیک دلی حاجات ہیں اپنی بارگاہ میں پوری فرمائے۔ عزاداروں کے اس عزت والے دربار میں آیا، شام کی ملکہ قدم بقدم اجر عظیم عطا فرمائے۔ مالک، جو بیمار ہیں، بیمار کربلا کی بیماری کا صدقہ شفائے کلی عطا فرما۔ جو بے اولاد ہیں، باب الحوائج شہزادہ علی اصغر بادشاہ کی نعلین کا صدقہ مالک ماتمی بیٹے نصیب فرما۔ جس بندے کو اس کی ماں نے یہ درس دیا ہے کہ بیٹا، جو دعا کائنات میں کہیں قبول نہ ہو نا، وہ کریم کربلا کے ذکر میں ضرور قبول ہوتی ہے۔ اس بندے پہ واجب نہیں اوجب آمین کہنا، باقیوں کی اپنی مرضی۔ میرے اللہ، اس نازک دور میں ہماری شیعہ قوم کو بیرونی اندرونی خطرات سے محفوظ فرما۔ مالک، کشمیر کے مسلمانوں کی خیر فرما۔ میرے اللہ، ہمارے ملک کو دن دگنی رات چوگنی ترقی نصیب فرما۔ عزت مآب جناب سید نوبہار شاہ جی سے لے کر ان کے برادران، فرزندان، دوست احباب، جتنے بھی سردار اس کاروان کا حصہ ہیں، ممکنات کی مالکن، تمام کی توفیقات میں اضافہ فرمائے۔ ایں مقام آلیو، کوشش کرنا، جتھوں تئیں میری آواز جا رہی ہے، جیڑھا بندہ آمین آکھ لیندا ہے، آمین ضرور آکھے۔ میرے اللہ، تجھے علی بادشاہ کی عالیہ بیٹی کے پردے کا واسطہ، اس نازک دور میں ہر شریف ماں بہن کا پردہ سلامت فرما۔ میرے اللہ، اس وقت تک کسی ماتمی جوان کو موت نہ دے جب تک 14 کا زوار نہ ہو جائے۔ لاکھوں دعاؤں کی ایک دعا، ہو ہی نہیں سکدا بندہ ہووے شیعہ گھر دا تے آمین نہ آکھے۔ مالک، سیدہ کی عظمت کا صدقہ، منتقم خون سیدہ، پسر سیدہ، وارث دستار مصطفیٰ، وارث ذوالفقار مرتضیٰ، امام زمانہ کا جلد ظہور۔ ہمیں اس قابل بنا، ہم وقت کے امام کی زیارت کر سکیں۔ میرے اللہ، یہ جو ہاتھ بلند ہے، سخی حسین کے زخمی ہاتھوں کا صدقہ، اس عزت والی بارگاہ سے کوئی خالی ہاتھ نہ جائے۔ پڑھو صلوات بآواز بلند۔ حسن وہی ہے کہ دنیا نے جس سے دین لیا۔ اگر تھوڑی جی منت منو، میں ہک ہک قدم نیڑے ہو ونڄو ہا، تے چلو علی والے نزدیک ہون تے محبت ودھدی ہے۔ نذر اللہ نیاز حسین، ہک ہک قدم تسیں اڳے نیڑے ہو ویسو تاکہ جیڑھے بعد وچ آسن او پچھاں ٻہسن تے مجلس ڈسٹرب نہ ہوسی۔ مالک سلامت رکھے۔ توجہ ہے میرا سردار میرے پاس۔ میں پہلی عشق دی نماز دی پہلی رکعت تلاوت کیتی ہے۔ حسن وہی ہے کہ دنیا نے جس سے دین لیا۔ 28 صفر ہے، بادشاہ دا ݙینہہ ہے، آئے سارے بادشاہ دے نوکر ٻیٹھے ہو، ہر بندے نال چاچا ڳل نہیں، جیندا عقیدہ ہے اوندے گھر دا چلھا بادشاہ حسن دے دسترخوان دے صدقے ڄلدا ہے۔ چوتھا مصرع اوندے حوالے بݨا کرینداں۔ اگر میں دعا دا حقدار بݨاں تے اتنی دعا ضرور کریں جو میرے سفر دی قیمت پوری ہو جاوے۔ میں کہ حسن وہی ہے کہ دنیا نے جس سے دین لیا، حسن وہی ہے کہ دنیا نے جس سے دین لیا، وہ جس کے نام سے بخشش کا بھی یقین لیا۔ اے علی کے لاڈلے بیٹے نے شام والوں سے قلم کی نوک پہ لفظ امیر چھین لیا۔ اللہ اکبر۔ بادشاہ دا نوکر ہتھ چاوے، حیدری۔ میں نوکر ہاں میرا سردار۔ نسلاں دا شہر آباد ہو۔ شاہ جی معیار نوں سلام ہے۔ علی کے لاڈلے بیٹے نے شام والوں سے قلم کی نوک پہ لفظ امیر۔ ہائے ہائے ہائے۔ قلم کی نوک پہ۔ چلو، تہاݙی داد دی قسم ہے۔ ہک نظم میں لکھی ہے، اڄ توں 2 سال پہلے 15 رمضان پڑھی ہے۔ اچانک منبر تے ذہن وچ ڳل یاد آ ڳئی۔ تساں مصرع دہرایا تے وسطوں میرے ذہن وچ مصرع آ ڳیا ہے۔ کون ہے حسن بادشاہ؟ کیا کیتے حسن بادشاہ؟ میں تاں پیاں بھوکوں کو پیٹ بھر کے کھلایا حسن نے ہے۔ ہائے ہائے، جیڑھا کھادی ٻیٹھے حسن دے صدقے او تاں ٻولے نا۔ جی آقا میرا سردار۔ بھوکوں کو، بڑے آرام نال مصرعے تیرے حوالے کرݨے۔ مالک رزق عطا فرمائے۔ بھوکوں کو پیٹ بھر کے کھلایا حسن نے ہے۔ بھوکوں کو پیٹ بھر کے کھلایا حسن نے ہے، بندوں کو کبریا سے ملایا حسن نے ہے۔ ہائے، ہائے، ہائے۔ نہ، نہ، انج نہیں، انج نہیں، انج نہیں۔ شعر میں تیرے حوالے کرݨا۔ بھوکوں کو پیٹ بھر کے کھلایا حسن نے ہے، بندوں کو کبریا سے ملایا حسن نے ہے۔ نوکِ قلم سے تخت کا تختہ الٹ گیا۔ ہائے، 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 کوئی اردو سݨݨ والا ٻیٹھے یار۔ نوکِ قلم سے تخت کا تختہ الٹ گیا۔ نوکِ قلم سے، لوگ تسی ویکھیا ہوسی سکول، کالج، یونیورسٹی، جیڑھے مذہبی، جیڑھے تعلیمی ادارے، ہر ادارے دی کندھ تے لکھا ہویا ہے بھئی قلم ہک طاقتور ہتھیار ہے، قلم طاقتور ہتھیار ہے، قلم طاقتور ہتھیار ہے۔ جیڑھیاں جنگاں تلوار دے فیصلے تے نہیں، او قلم دے فیصلے تے ہوندیاں ہن۔ آ میرے امام کس طریقے دی جنگ کیتی ہے، تیرے حوالے کراں۔ بھوکوں کو پیٹ بھر کے کھلایا حسن نے ہے، بندوں کو کبریا سے ملایا حسن نے ہے۔ نوکِ قلم سے تخت کا تختہ الٹ گیا، تحریر سے عدو کو رلایا حسن نے ہے۔ رل کے ہتھ اچے، حیدری۔ اللہ، اللہ۔ تحریر سے عدو کو رلایا، رلایا۔ عباس، عباس، جو وفاؤں کا پروردگار ہے۔ پتہ نہیں کیوں خدا دی قسم میں منبر تے کھڑا، نہ ہی میرے تفضیل دی، نہ ہی میرے حساب وچ مصرعے بھی میں پڑھݨے، لیکن اچانک منبر تے ذہن وچ آندے ویندن تے میں پڑھدا وینداں۔ یقیناً سائیاں دی طرفوں آ رہن، وصول کرݨا۔ عباس، اس توں وݙی شعر، اس توں وݙی فضیلت بادشاہ حسن دی میرے کول کوئی نہیں، اڳے تیری اپݨی مرضی۔ عباس، عباس، جو وفاؤں کا پروردگار ہے، اس کو وفا کا درس پڑھایا حسن نے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے، ہائے۔ سلامت رہو بھائی صاحب۔ اللہ، اس کو وفا کا درس پڑھایا حسن نے۔ یا بادشاہ میرے اس شہنشاہ دی عزت ہے۔ قرآن بنتا ہے جو بھی کلام کرتا ہے۔ چاچا جی، قرآن بنتا ہے جو بھی کلام کرتا ہے، حلال زادوں کے دل میں قیام کرتا ہے۔ حسن کی شان میں بس یہی بات کافی ہے، اسے حسین بھی جھک کے سلام کرتا ہے۔ ہائے، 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 ہائے۔ رل کے آخری عزادار ہتھ چاوے، باجماعت نعرہ حیدری۔ اللہ، حسن کی شان میں بس یہی بات کافی ہے، اسے حسین بھی جھک کر سلام۔ چلو، میرا دل ہے، تسی عزادار گرمی دی شدت وچ ٻیٹھے ہو، مجلس میں مکمل سݨاؤ۔ توجہ جی، چار مصرعے، حکم دی تعمیل، ماتمیاں دا حکم ہے۔ بھئی، 2 مہینے تساں مسلسل عزاداری کیتی ہے مظلوم کربلا دی۔ تے چاچا جی، کتنی عزت ہے حسین دے ماتمی دی، کیا شان ہے حسین دے عزادار دی لالا۔ چار مصرعے میں پڑھداں، جتنے عزادار تشریف فرما، جتنے ماتمی تشریف فرماؤ۔ چار مصرعے پڑھدے ہاں، چار مصرعے، خدا دی قسم ہے، منبر تے کھڑا مالک دے۔ چوتھے مصرعے تے اگر تہاݙے دل وچ ولایت علی دا اے سی چلے، ایں گرمی دی شدت وچ چاچا جی میں ایئر کنڈیشنر چلاݨ لڳا، اے سی چلاݨ لڳا، تہاݙے حوالے چار مصرعے کردا پیاں۔ حسین دا ماتمی پہلے آں، ذاکر بعد وچ آں۔ آئے سارے ماتمی ٻیٹھے ہو، مصرع تہاݙے حوالے کردا۔ میں پیا کبھی بھی ماتمی ماتم سے بیزاری نہیں کرتا۔ ماتمی سر چاوے لالا، باقیاں نوں چھٹی ہے۔ چوتھا مصرع ماتمی دے حوالے پیا کردا۔ کبھی بھی ماتمی ماتم سے بیزاری نہیں کرتا، علی کے منکروں سے دوستی یاری نہیں کرتا۔ ہائے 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 ہائے۔ اجی ماتمی حسین دے۔ حیدری زندگی ہووی۔ کبھی بھی ماتمی ماتم سے بیزاری نہیں کرتا، علی کے منکروں سے دوستی یاری نہیں کرتا۔ اے سخی کے ماتمی پہ اس کی ماں کا یہ عطیہ ہے، وہ مر جاتا ہے پر مولا سے غداری نہیں کرتا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سلامت رہو میرے سلام۔ نظراں دے شاعر آباد۔ سخی کے ماتمی پہ اس کی ماں کا یہ عطیہ ہے، وہ مر جاتا ہے پر مولا سے غداری۔ چار مصرعے ہور پڑھاں؟ او دو چار بندے پچھوں ٻیٹھے ہن جیڑھے چپ ٻیٹھے، باقی پورا پنڈال ٻول پیا۔ لیکن میرا دل ہے بھئی پچھلاں نوں وی نال رلاواں۔ جیڑھے ایں واری کربلا نہیں ونڄ سڳے، میں تہاکوں تصورات وچ ہݨے اسے وقت بین الحرمین پہنچاوݨے۔ جیڑھے بندے دے پر ہون، او قلندر نال پرواز ضرور کرے۔ چار مصرعے بڑے بریک پڑھساں، بڑے آرام نال پڑھساں۔ تے خدا دی قسم ہے، توں اٹھ کے ٻول، تیری داد تھوڑی، میری ڳل وزنی۔ میں تاں پیا کعبے کو جھکے پر کعبے کے مسجود کو سر خم کیوں نہ کیا۔ ہک ڳل کردا پیا، ہک ڳل کردا پیا، شالا سمجھا لیواں۔ کعبے کو جھکے پر کعبے کے مسجود کو سر خم کیوں نہ کیا، اللہ ہو کی تسبیح پڑھی، دم حیدر دم دم کیوں نہ کیا۔ سر چا، نا، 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 چوتھے مصرعے تے وعدہ کیتا، چوتھے مصرعے تے ماتمی قدماں تے کھڑو کے ٻولے، چاچا جی تہاݙی داد گھٹ، میری ڳل وزنی۔ کعبے کو جھکے پر کعبے، انکل جی، کعبے کو جھکے پر کعبے کے مسجود کو سر خم کیوں نہ کیا، اللہ ہو کی تسبیح پڑھی، دم حیدر دم دم کیوں نہ کیا۔ اور دوزخ میں پہنچ کے سب مفتی، دوزخ میں پہنچ کے سب مفتی، دوزخ میں پہنچ کے سب مفتی، یہ کہہ کے بہت پچھتائیں گے، کتنے اعمال کیے ہم نے، شبیر کا ماتم کیوں نہ کیا۔ اچھا حیدر۔ دوویں ہتھ اچے، علی لال قلندر۔ اللہ اکبر۔ سلامت رہو میرا سردار۔ دوزخ میں پہنچ کے سب مفتی، بیٹھ جاؤ۔ مجلس ٻہہ کے سݨیندی ہے، میچ کھڑو کے وکھیندے، مجلس وچ ٻہہ ویندے۔ دوزخ میں پہنچ کے سب مفتی، یہ کہہ کے بہت پچھتائیں گے، کتنے اعمال کیے ہم نے، شبیر کا ماتم کیوں نہ کیا۔ سوہݨا ٻولے ہو، زندگی دراز، نسلاں دے شاعر ہو گئے۔ کون ہے ماتمی؟ داد ہک مجلس دی چاچا جی جتنی بݨدی ہئی، انہاں مینوں ڈبل ݙے ݙتی۔ داد دی لالچ ہی مک ڳئی۔ میرا دل ہے حکم دی تعمیل ہو جاوے۔ اے عزادار، اے ماتمی، اے بزرگ، اے جوان، اے ٻچے، شوق نال جو شبیر دی فرش عزا تے آئے ٻیٹھے ہن۔ کس عزت دے مالک ہن ماتمی؟ پہلا مصرع، خدا دی قسم ہے، مرضیاں آلا او بندہ چاچا جی، جیڑھا سیاسی لیڈر دے حق اچ ٻول سڳے تے اپݨی عزت اچ نہ ٻولے۔ توں سر چا، عزت میں تیری پڑھدا پیاں، عزت دار بندہ چاچا او ہے جیڑھا اپݨی عزت اچ ٻول لیوے۔ پہلا مصرع تہاݙے حوالے پیا کرداں، میں تاں پیاں مظلوم کی عزا کا ادارہ ہے ماتمی۔ نظم پڑھنی ہے، مظلوم کی عزا کا ادارہ ہے ماتمی۔ جلوس تساں ہر ویکھدے ہو، سیاسی جلوس، سماجی جلوس، مذہبی جلوس، معاشی جلوس، احتجاج دے جلوس، لیکن وے جلوس حسین ابن علی دا۔ دوروں آندا پیا ہووے تے زمانے کوں پتہ لڳدا ہے جو حسین دے ماتمی پئے آندن۔ تائیں آہدا پیاں مظلوم کی عزا کا ادارہ ہے ماتمی، مظلوم کی عزا کا ادارہ ہے ماتمی، شبیر آسماں ہے ستارہ ہے ماتمی، خالق نے اس طرح سے سنوارا ہے ماتمی۔ منبر دی عظمت دی قسم ہے، تہاݙی عزت اس توں وݙی میرے کول کوئی نہیں پیر نوبہار شاہ جی۔ باقی سیدہ کو بھی پیارا ہے ماتمی۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے، ماتمی دا ہتھ بلند ہووے۔ حیدری، ماتمی دا ہتھ بلند ہووے۔ حد ہے کہ سیدہ کو بھی، حد ہے کہ سیدہ کو بھی پیارا ہے ماتمی۔ اے کالا لباس، کالا لباس، کالا لباس، کالا لباس، دل میں علی کو سجا دیا۔ کالا لباس، مرشد تہاݙے واسطے رک ڳیا۔ کالا لباس، کالا لباس، دل میں علی کو سجا دیا، مولا نے ماتمی کو بھی کعبہ بنا دیا۔ اچھا، رل کے، حیدری۔ میں نوکر۔ حیاتی ہووی۔ اللہ اکبر۔ کالا لباس، دل میں علی کو سجا دیا، مولا نے ماتمی کو بھی۔ معصوم خطبہ پئے ݙیندے تے مولا فرمیندن، کم از کم علی آلے دا اتنا احترام کرو جتنا کعبے دا کردے ہو۔ ہر بندے دا میں ذمہ دار نہیں۔ ہک صحابی اٹھا، اوں ہتھ ٻدھے، بادشاہ، ساواں دے حاکم ہو، یابن رسول اللہ، شہنشاہ، معصوم ہو، حجت خدا ہو، وقت دی حجت ہو، مولا تساں آہدے پئے ہو علی آلے دا اتنا احترام کرو جتنا کعبے دا کردے ہو۔ کعبہ تاں اللہ دا گھر ہے، او تاں بیت اللہ ہے، تساں آہدے پئے ہو علی آلے دا اتنا احترام۔ مولا فرمیندن، پریشان نہ ہو، اے علی دی اپݨی مرضی ہے، یا کعبے چ رہندا ہے یا مومن دے دل وچ رہندا۔ ہݨ نعرہ لا حیدری۔ کالا لباس، دل میں علی کو سجا دیا، مولا نے ماتمی کو بھی۔ چلو، مصرعے میں او پیا پڑھدا جیڑھے بین الحرمین مرشد عباس دے روضے دے سامݨے پڑھے۔ اے جھولی پھیلائی کھڑا۔ سیدا، صدقہ خیرات نہیں، اپݨا حق پیا منگدا۔ سید دا حق کھاݨ آلے تے چاچا جی اللہ ہی لعنت کردے۔ منبر حسین تے کھڑا، چھیویں مصرعے تے اتنا ضرور ٻولائے جو میݙیاں اکھاں دے سامݨے کربلا آلا منظر آ جاوے۔ اڳے تیری اپݨی مرضی، مصرعے میں تیرے حوالے کردا۔ ماتمی حسین دے بیٹھے ہو، حلقے دا ماتمی سر چاوے۔ میں پیا، حلقے میں جب زمین پہ رکھتا ہے یہ قدم، حلقے میں جب زمین پہ رکھتا ہے یہ قدم، اس کا طواف کرتا ہے شبیر کا کرم، دیتا ہے یا حسین کی آواز دم بدم، ہے ماتمی کے ہاتھ میں اس واسطے علم۔ ماتمی اڳے ہتھ وچ علم، جلوس ویکھیا ہویا نے۔ ہے ماتمی کے ہاتھ میں، ہے ماتمی کے ہاتھ میں اس واسطے علم، کیا شاہی ہے ماتمی پہ محمد کے چین کی، اے غازی چلا رہا ہے حکومت حسین۔ رل کے، ہتھ اچے، حیدری۔ میرا سردار، پچھلے لالے۔ شاہی ہے ماتمی پہ محمد کے چین کی، غازی چلا رہا ہے بادشاہت حسین دے وزیر اعظم دا ناں ہے عباس ابن علی۔ غازی چلا رہا ہے حکومت حسین کی۔ کیا بات ہے سید دی حیاتی ہو۔ ماتمی کیا کردے؟ ماتم کردے نا۔ ماتمی ماتم کردے۔ اے ماتم کیا ہے؟ بنیاد لا الہ کی بقا ماتم حسین۔ پچھے رہ ڳیا لالا، پچھے رہ ڳیا میرا سردار۔ لازمی تاں نہیں میں زور لاواں۔ بنیاد لا الہ کی بقا ماتم حسین، اسلام کے بدن کی شفا ماتم حسین۔ سی دھڑکن سے ہی سمجھ لو ہے کیا ماتم حسین۔ پہلے سردار توں لے کے آخری ٻچے تئیں ہک وار اپݨا ہتھ اتھے رکھ، دل تے رکھ، سارا پنڈال ہتھ رکھے، محسوس کرے جیڑھا مصرع میں پیا پڑھدا۔ دھڑکن سے ہی، اگر محسوس ہووے تے ولا ٻولے، دھڑکن سے ہی، دھڑکن سے ہی، دھڑکن۔ دھڑکن سے ہی سمجھ لو ہے کیا ماتمِ حسین، سینے میں دل ہے، دل میں بپا ماتمِ حسین۔ ہائے، ہائے، ہائے۔ اللہ اکبر۔ سینے میں دل ہے، سینے میں دل ہے، دل میں بپا، جیندا دل دھڑکدا تے ماتم کردا ہے۔ سینے میں دل ہے، دل میں بپا ماتمِ حسین۔ اے جو ماتمِ حسین کی صف سے بعید ہے، سمجھو کہ ایسے شخص کے اندر یزید۔ سمجھو کہ ایسے شخص کے اڳلی دفعہ آواں تاں شالا ٹرپل سیٹ اپ ہووے۔ ایہہ دعا کر سڳدا۔ ارے ہاں، جو ماتمِ حسین کی صف سے بعید ہے، سمجھو کہ ایسے شخص کے اندر یزید۔ اچھا، کیا بات ہے۔ اڄ تائیں مصرعے میں کتھائیں نہیں پڑھی، ڈائری حال ہی نہیں کھولی۔ اڄ پہلی دفعہ پیا پڑھدا، نہیں پتہ انہاں مصرعاں دی داد کتنی ہے، دعا کتنی ہے۔ بڑا سوہݨا پئے ٻولدے ہو، لیکن خدا دی قسم ہے، مصرعے میں تیرے حوالے کردا، ان ماتمی صفوں میں کہیں مصطفیٰ بھی ہے۔ ہائے ہائے، ماتمی توں نہیں یار، صرف توں ماتمی نہیں نا۔ عقیدہ ٻولے تے بندہ ٻولے۔ ان ماتمی صفوں میں کہیں مصطفیٰ بھی ہے، ان ماتمی صفوں میں کہیں مصطفیٰ بھی ہے۔ کرب و بلا کے عشق میں شامل خدا بھی ہے۔ ہاں، ماتمی بتول حسن مرتضیٰ بھی ہے۔ شکلِ علم جلوس میں غازی کھڑا بھی ہے۔ شکلِ علم، شکلِ علم جلوس میں، شکلِ علم جلوس میں غازی کھڑا بھی ہے۔ اگر ہلکے چ ڳل محسوس کیتی ہے تاں وت ٻولے نا تاں یا علی، یا علی۔ شکلِ علم جلوس میں، شکلِ علم جلوس میں غازی کھڑا بھی ہے۔ اوئے کیسا کرم ہے، کیسا کرم ہے، فاطمی عکاس مل گیا، حلقے میں جو گیا اسے عباس مل گیا۔ جی آقا میرے سرکار، ماں پیو دے نصیب ہو، زندگی دراز ہو۔ اے ہتھ کریم کربلا دی ذری نال ماسو۔ او آخری بزرگ دا شکریہ۔ بزرگ چہرہ نوں سلام۔ کیسا کرم ہے، فاطمی عکاس مل گیا۔ حلقے میں جو گیا اسے عباس مل گیا۔ میرا دل آہدا پیا بھئی اڄ اتھوں مصرعے پڑھاں۔ مصرعے پڑھݨے نہیں، وکھاݨے سر چا۔ سجدے کو جب مصلیٰ بچھاتا ہے ماتمی۔ سجدے کو جب، میں پہلے آکھیا، میں ماتمی پہلے، ذاکر بعد۔ جتنے ماتمی آؤ، جیندا عقیدہ ہے، اس دا دل وی دھڑکدا ہے تے شبیر بادشاہ دا ماتم کردا ہے۔ او سر چاوے، عقیدہ ماتمی دا پیا پڑھدا۔ اگر تیرے عقیدے چ ڳل ہووے، اگر اے عقیدہ ہووی، عقیدہ اوہو پیا پڑھدا جیڑھا مصطفیٰ سانوں ݙتے۔ اگر تیرا اوہو ہے تے پھر ضرور ٻولے۔ میں کہ سجدے کو جب مصلیٰ بچھاتا ہے ماتمی۔ چاچا جی، مالک زندگی، اے مالک درجات بلند فرماوے، شہید ملت جعفریہ علامہ ناصر عباس شہید ہے۔ او فرمیندے ہن، معدہ ٹھیک نہ ہووے تاں گھی نہیں پچدا، خون ٹھیک نہ ہووے تاں علی نہیں پچدا۔ تو سر چا، میں عقیدہ پڑھ رہا، ماتمی دا ہتھ بلند چاہیدا ہے، سر چا۔ میں کہ سجدے کو جب مصلیٰ بچھاتا ہے ماتمی، مصرعے سݨنا، سجدے کو جب مصلیٰ بچھاتا ہے ماتمی، کربل کی خاک اس پہ سجاتا ہے ماتمی، جب تشہد نماز میں جاتا ہے ماتمی، تشہد وچ ونڄ کے ماتمی کیا کردا ہے؟ جب تشہد نماز میں جاتا ہے ماتمی، واجب علی ہے پڑھ کے بتاتا ہے ماتمی۔ ہائے ہائے، جیڑھا واجب سمجھدے ٻولے یار۔ نہ، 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 مصرع میں پیا پڑھدا۔ اس توں بعد توں کھڑو کے ٻول، تیری بات تھوڑی۔ جب تشہد نماز میں جاتا ہے ماتمی، واجب علی ہے پڑھ کے بتاتا ہے ماتمی۔ اور مولا کے ماتمی کا عقیدہ یہ عام ہے، جس میں علی نہیں وہ عبادت حرام۔ رل ڳئے۔ اے میری۔ جیو، صدقے۔ علی جے نہ ہوندا، عبادت نہ ہوندی۔ علی جے نہ ہوندا، عبادت نہ ہوندی۔ کہیں دی وی اکھ شرافت نہ ہوندی۔ علی نوں منیندی چا منظر جے دنیا تاں دوزخ بݨ سݨاوݨ دی حاجت۔ چلو، تسی منظر خان دے مصرعے پڑھ ݙتے۔ میرا بھرا ہے، مالک اس دی زندگی دراز کرے۔ چار مصرعے میرے ذہن وچ سرائیکی دے آ ڳئے۔ میرا پیا، میں ظالم کوں ظالم دی ساسی نہ ݙیساں۔ میں ظالم، اعلان پیا کریندا اڄ منبر توں، میں ظالم توں ظالم دی ساسی نہ ݙیساں۔ گناہواں دی ہرگز تلافی نہ ݙیساں۔ میں قلندر پیا آہدا، میں قاتل کوں پیو دا قتل بخش سڳداں، علی دے مخالف کوں معافی نہ ݙیساں۔ ہتھ بلند کرو، حیدری۔ باجا، باجا۔ مولا کے ماتمی کا عقیدہ یہ جس میں علی نہیں، وہ عبادت حرام ہے۔ راضی ہو جائے۔ لکھیں گے ماتمی کا مقدر اصول خود، ضامن ہے اس کا حشر میں زہرا کا پھول خود۔ تعظیم ماتمی کی کریں گے رسول خود، جنت کے در پہ رب سے کہیں گی بتول خود۔ او یار، کتنی عزت ہے تیری، جنت دے بوہے تے رک کے حسین دی اماں اللہ کوں پئی آہدی ہے، جنت کے در پہ رب سے کہیں گی بتول خود کیا، یا رب تیری بہشت کو ہم نہ سجائیں گے جب تک ہمارے ماتمی جنت نہ جائیں۔ اللہ، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ میں آپ مسلمان۔ نہ میں فضائل پڑھ رہا، نہ میں مصائب پڑھ رہا، رو بھی رہے ہو، داد بھی دے رہے ہو۔ یا رب تیری بہشت کو ہم نہ سجائیں گے جب تک ہمارے ماتمی۔ چاچا جی، جݙاں رسول دی دھی اے ڳل کریسی نا، پیر جی، اللہ دی آواز آسی، سیدہ، رسول دی ݙکھی دھی، رسول دی زخمی دھی، رسول دی اکلوتی دھی، سیدہ، بے شک اے ماتمی ہے، پر گناہگار ہے۔ توں آہدی پئی ہے، میں جنت نہ ویساں جݙاں تئیں اے نہ ونڄے۔ وجہ کیا ہے؟ یا سید، ہائے دی خیرات پنے یار، وجہ کیا ہے؟ اوں ویلے حسنین دی پاک اماں رو کے آکھسی، میرا اللہ، وجہ ہے، روتا رہا ہے چادر زینب کو عمر بھر۔ یا سیدہ، یا سیدہ، میرا اللہ، روتا رہا ہے چادر زینب کو عمر بھر، کرتا تھا احتجاج یہ قتل حسین پر، دیتا تھا مجھ کو پرسہ یہ کر کے کفن سفر، اب بھی کماں کے پرسے سے زخمی ہے اس کا سر، اکثر ہمارے غم میں بہا اس کا خون ہے، یا رب یہ ماتمی میرے دل کا سکون۔ راضی رہے۔ یا سیدہ، میں نوکر ہوں، ہمارے غم میں بہا اس کا خون ہے۔ فضائل میں محبت وچ پڑھے، حکم دی تعمیل وچ۔ اڄ 10 محرم توں گھٹ ݙینہہ نہیں۔ سارے روݨ آئے ٻیٹھے ہو۔ اڄ ہک امیر دی غربت دا ݙیہاڑا ہے۔ عزادار آؤ، ماتمی آؤ، درد آئی تاں چاچا جی آئے ٻیٹھے۔ پھر نہ ہو بادشاہ جی، اللہ نہ کرے تہاݙے علاقے چ کہیں غریب توں غریب دے گھر وی کوئی فوتگی ہو ونڄے نا، دستور، قانون، فطرت ایہو ہے جو سارا علاقہ، سارا شہر اوندے بوہے تے ونڄ کے پرچا آسی۔ ایویں ڳل ہے نا؟ اے مسلمانو، سوچو تاں سہی، رسول دی دھی کتنی غریب ہے، پتراں دا پرسہ لین دی خاطر بقیع چھوڑ کے تیرے دروازے تے آئی ہوئی ہے۔ یا سیدہ۔ اڄ دو جنازے میݙی سیݨ دے ویڑھے چ پئن۔ ہک جنازہ میݙی سیݨ دے بابے دا، منت پیا کردا، نہ کہ سنی دی، نہ کہ شیعہ دی، جیڑھا مسلمان ہے۔ اے حسرت آئی رسول دی دھی دی جو کوئی میکوں بابے کیتے پرچاوے۔ تیری ہائے بلند نہیں ہوئی، خدا دی قسم ہے، علی دی پاک زوجہ، حسنین دی پاک امڑی، رسول دی پاک دھی، بابے دے ٹر ونڄے۔ ونڄݨ توں بعد ترے ݙینہہ میت پیا رہیا تے کوئی نہیں آیا۔ تریجھے ݙینہہ حسنین دے بابے دے پاسے ویکھ کے آہدی ہے، یا علی، میکوں بابے کیتے کہیں پرچایا ہی نہیں۔ علی آہدن، زہرا رو نہ، توں میکوں پرچا، میں تیکوں پرچایا۔ یا زہرا، کر لے ماتم، زندگی دا نہیں پتہ۔ علی آہدن، تساں میکوں پرچا۔ او زہرا، تیرے بابے دا وݙا ارمان۔ او زہرا، تیرے بابے۔ یا سیدہ، یا سیدہ۔ سیدہ نوں وݙا ݙکھ ہئی بابے دا۔ ݙوجھا جنازہ میری سیݨ دے گھر وݙے پتر دا موجود ہے۔ ہک ویݨ پڑھداں، حکم کیتے بانیان، سیدو، تے ایں شہنشاہ دی شبیہ برآمد کراؤ۔ سردار دا جنازہ ہووے، رعیت دا حق بݨدے۔ چاچا جی، جنازہ سہاوے۔ اے عزادار ٻیٹھے ہو، مسلماناں توں ہک سوال پچھداں، ایہو میرا ویݨ ہے۔ منبر تے پیا آہداں، 1400 سال توں اڄ توڑی ٻہوں ݙٹھے ہن میت چویندے۔ 1400 سال توں اڄ توڑی ٻہوں ݙٹھے ہن میت چویندے۔ وچ قبرستان جنازے کوں نئیں ویکھیا ظفر ولیندے۔ ماتمی آئے ٻیٹھے ہو نا، ہکو ولی آئی میت بتول دے چن دا۔ جیندے ہن حالات سݨیندے، جیندے کفن اچوں تیر دیاں نوکاں چھکدے، ہتھ تھک ڳئے ہن بھیݨیں۔ یا سید۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، 1400 سال توں اڄ توڑی ٻہوں ݙٹھے ہن میت چویندے۔ وچ قبرستان جنازے ولدے نئیں ویکھے ظفر کہیں دے۔ ہکو ولی آئی میت بتول دے چن دا۔ جیندے ہن حالات سݨیندے، جیندے کفن اچوں تیر دیاں نوکاں چھکدے، ہتھ تھک ڳئے ہن بھیݨیں۔ یا سیدہ، میرا دل ہے میں دو ݙکھ سݨا جاواں۔ ہک وار دا شہید نہیں، کئی وار دا شہید ہے میرا امام۔ قبلہ ہݨے میرے توں پہلے لقب پڑھنے ہن نا، غربت دا۔ مسموم، مسموم امام ہے۔ تہاݙی معیار نوں سلام ہے، تہاݙی لڑھدی ہوئی ہنج دی قسم ہے، مسموم اوکوں آہدن جیکوں ہک وار نہیں، ݙو وار نہیں، ترے وار نہیں، کئی وار مسلماناں زہر ݙتی ہے۔ تیری ہائے بلند نہیں آئی، مقدر دی ڳالھ۔ کہیں ویلے خنجر آلود زہر نال کر کے میرے بادشاہ کوں مارا نے۔ کہیں ویلے کھجور اچ زہر ݙتی نے، کہیں ویلے انگور اچ زہر ݙتی نے۔ اے جیڑھی آخری زہر ݙتی ہے نا میرے امام کوں، اتنی سخت زہر آئی۔ صاحب مقاتل لکھدن، اگر ایں زہر کوں پتھر تے سٹ چھوڑو، پتھر پاݨی بݨ ویسی۔ میرا دل ہے دو ویݨ سݨاواں، ہائے قبول ہووے، بڑے آرام نال۔ میں سید ہاں، میرا عقیدہ ہے، ہر اکھ دا وس نہیں حسن امیر کوں رووے۔ ہنج اسے اکھ تلوں آسی جیندے تلے رسول دی دھی دا رومال آسی۔ جنازہ آوݨے امیر دا۔ اوں امیر دا جنازہ آوݨا ہے جیڑھا ٻہوں وݙا غریب ہا۔ تے غریب بݨ کے رووے، ماتمی آیا ٻیٹھے۔ آخری وار زہر ملی ہوئی ہے۔ رسول دا شہر ہے، مدینے دیاں ڳلیاں۔ کہیں ویلے سڄی دیوار تے ہتھ رکھدا امام، کہیں ویلے کھٻی دیوار تے ہتھ رکھدا ہے۔ جتھوں پیر چیندا ہے، زمین دا رنگ تبدیل ہو ویندا ہے۔ چاچا جی، جتھوں ہتھ چیندا ہے، دیواراں دا رنگ تبدیل ہو ویندا ہے۔ بڑا اوکھا میری سیݨ دا ٻچڑا آیا قاسم دی ماں دے دروازے تے۔ قاسم دی اماں دے دروازے تے آ کے میری امام آیت تطہیر تلاوت کیتی ہے۔ ادھی رات دا ویلا ہے، قاسم دی امڑی دا دروازہ ہے، حسن امام ہے، زہر دی حالت ہے، سیݨ فروا دروازہ کھولے، حالت ݙٹھی ہے تے رو کے ہتھ ٻدھ کے آہدی ہے، بادشاہ، ولا اے حالت کیں بݨائی ہے؟ رو کے قاسم دا بابا آہدے، فروا، امت ولا اجر رسالت۔ یا سیدہ، یا شالا اپݨے کہیں غم وچ نہ رہو۔ چاچا جی پرسہ قبول ہووے۔ مالک پرسہ قبول فرمائے، مرشد نوکر ہاں۔ قاسم دی امڑی، امت ولا اجر رسالت ݙے چھوڑ۔ بادشاہ حکم، فرمایا، بستر وچھا۔ بستر وچھے، میݙا امام بستر تے آئے۔ جتنا پیار حسین بادشاہ کوں اپݨی چھوٹی دھی نال ہئی نا، معصومہ سیݨ نال، اتنا ہی پیار بادشاہ حسن کوں قاسم نال۔ تہاݙی ہنج دی قسم، رو کے آہدن، قاسم دی امڑی، میݙا ٻچڑا کن ڳئے؟ چاچا جی، ݙوجھی روایت پڑھی ہے، حسین دی دھی وی بابے دے سینے دا سکون، بابے دے سینے تے سمݨ دی عادی، تے حسن دا اے یتیم ٻچڑا شہزادہ امیر قاسم وی بابے دے سینے تے سمݨ دا عادی۔ تے ہک غربت دا ہور جملہ آکھاں، اگر ہائے کرو، ہک جملہ ہور آکھاں پچھلے سردار، جتنی عمر کربلا اچ حسین دی دھی دی ہئی نا، یتیمی دے ویلے، اتنی عمر 28 صفر کوں حسن دے یتیم قاسم دی ہا۔ 3.5 سال دا قاسم ہا، بابے کوں زہر ملی ہوئی ہے، ماں قاسم کوں چایا، بابے دے سینے تے سمایا، تڑپ کے اٹھے شہزادہ قاسم، رو کے آہدن، اماں، میکوں کہیں گرم چھاں تے کیوں سمایئی؟ رو کے سیݨ آہدی ہے، میرا لال اکھاں کھول، اے گرم جا نہیں، تیرے بابے دا سینہ۔ یا سیدہ، یا سیدہ۔ بڑے آرام نال، بڑے آرام نال، میں ݙو دکھ سݨاوݨے۔ جݙاں میں آکھساں تیرا جنازہ، ویکھݨا میرے پاسے یار، میں مصائب پیا پڑھدا۔ جنازہ بارگاہ اچ تݙاں آسی جݙاں میں آکھساں۔ تساں میں نے وی کہے میں دکھ سݨاوݨے۔ قاسم دی امڑی رو کے آہدی ہے، قاسم، اے بابے دا سینہ ہے۔ بیٹھے رہو میرا سردار، نیاز مولا، میں مصائب پڑھ رہیا۔ قاسم دی امڑی، اے میݙے قاسم کوں سینے تے سمایا ای۔ میں زہرا دا ٻچڑا تیرا احسان مند ہاں۔ ہݨ اللہ نہ کرے ادھی رات دا ویلا ہووے، 3 سال دا پتر ہووے، تے جݙاں اکھ کھلے تے بابے دے منہ چوں خون نظر آوے۔ تساں آپ ݙسو، اوں ٻال دی کیا حالت ہوسی؟ جݙاں دید پئی ہے نا شہزادہ قاسم دی، تے بابے دے منہ چوں خون وڑدا پیا ہے۔ کہلے سڄی ݙاڑھی دا بوسہ ݙیندے، کہلے کھٻا پاسا چمدے، تے رو کے آہدے، بابا، بابا، چاچے عباس دے ہونداں تہاکوں کئیں مارے؟ وے بابا، چاچے غازی دے ہوندیاں تہاکوں کئیں مارے؟ بڑا ماݨ ہئی نا۔ بال بابا، ماں کر لے ماتم۔ بابا، چاچے عباس دے ہوندیاں تہاکوں کئیں، زندگی ہووی یار۔ بابا، چاچے عباس دے ہوندیاں تہاکوں کئیں مارے؟ سیدہ دے میرا لال اٹھ، تیری یتیمی دا موسم آ ڳیا ہے۔ ونڄ پھپھی دے دروازے تے لڳا ونڄ۔ علی دی عالیہ دھی کوں ݙس بھرا دے آخری ساہ۔ یا سیدہ، یا سیدہ، آ شام دی ملکہ پرسہ قبول فرما، نوکر ہاں۔ پیو آکھے، چھوٹا کھڑا ہووے۔ اے چھوٹا جیہا ٻچہ ہے۔ ایکوں کوئی آکھے جیسے پنڈال وچوں ونڄ تے موت دی اطلاع ݙے آ۔ یار ٻچہ کیا کرسی؟ تریجھے قدم تے آ شہزادہ قاسم، جیڑھا اڄ ہی ہائے نہیں کردا، اللہ ڄاݨے کݙاں روݨا ہے۔ تریجھے قدم تے ہا امیر قاسم واپس آیا، آہدے، بابا، اے تے ݙسا میں آکھݨا کیا ہے؟ سیدہ دے لال آکھݨ دی ضرورت نہیں، اپݨے ہتھیں پتر دا گریبان پھاڑ کے، آستیناں الٹ کے، مٹی چا کے، قاسم دے سر اچ پا کے، یتیماں آلی شکل بݨا کے، سیدہ دے ہݨ ٹر ونڄ، ہݨ تیکوں کجھ آکھݨا نہ پوسی، او جݙاں ݙیکھسی سمجھ ویسی تیری یتیمی دا۔ یا سیدہ، یا سیدہ، کنٹرول کرو مرشد، کنٹرول کرو، میں شہادت پڑھݨی ہے، روک لو یار، میں شہادت پڑھݨی ہے امیر امام۔ جی آکھاں، جی آکھاں، جی آکھاں۔ میرا لال، ساہ کڈھ لے، ساہ کڈھ لے، زندگی دا نہیں پتہ، اڄ 28 صفر ہے۔ میرا لال، ٹر ونڄ پھپھی دے دروازے۔ کجھ آکھݨا نہ پوسی آ۔ تیری حالت ویکھ کے آپے سمجھ ویسی۔ ٹر پیا میرا امیر قاسم شہزادہ۔ بادشاہ آیا پھپھی دے دروازے تے۔ ٹردے ویلے بابے آکھیا، میرا لال دروازے تے ہتھ رکھیں، کھلا ہووے، جاڳدا پیاں ہون تاں ولا میریاں بھیݨیں کوں ݙسیں۔ اگر ستیاں پیاں ہون تاں دروازے تے ٻہہ کے انتظار کرن، نمازی پیو دیاں نمازی دھیاں تہجد پڑھݨ دے کیتے اٹھسن، ولا ݙسیں جو توں یتیم پیا ہوندا ہے۔ ٹردا ٹردا شہزادہ آیا پھپھی دے دروازے تے۔ 3.5 سال دے سیدزادے علی دی دھی دے دروازے تے ہتھ رکھیا ہے۔ دروازہ بند نظر آیا ہے۔ چپ کر کے مٹی تے ٻہہ ڳیا ہے۔ پھپھی دے دروازے تے منہ رکھ کے ہولے ہولے رو کے آہدے، پھپھی جاڳ، میں یتیم ہاں۔ پھپھی جاڳ، میرے بابے کوں لہا۔ پھپھی جاڳ، ساݙا ویڑھا اجڑ ڳیا۔ پھپھی جاڳ، ساݙے بخت لٹے۔ قاسم دے ویݨ ہن، تاریخ آہدی ہے، علی دی دھی تڑپ کے اٹھی۔ فرمایا، اماں فضہ، جی کریا، جلدی کرو، چراغ روشن کرو۔ عالیہ سیݨ، تہجد دی تاں وقت پیا ہے۔ سیݨ رو کے آہدی، اماں چراغ جلا، میں خواب وچ ݙٹھا ہے، خون دا دریا ہے، او دریا وچ میرا حسن ودا تیردا ہے، میری ماں دا ہتھ پاسے توں چویجا ہویا ہے۔ رو کے آہدی ہے، عالیہ جاڳ، گھر وچ لٹ پئے۔ یا سیدہ یار، ٻچے کیویں رو رہے ہن؟ کیا ݙساں جو شہزادہ کیویں یتیم ہوئے؟ جی آکھاں، جی آکھاں، جی آکھاں۔ ماتم قبول ہووے، پرسہ قبول ہووے۔ سیݨ فضہ چراغ جلایا۔ اجازت ہے، پورا مکمل مضمون۔ سیݨ فضہ چراغ جلایا۔ اڳے سیݨ فضہ، پچھاں علی دی عالیہ دھی، پچھاں سیݨ کلثوم۔ دروازہ کھولے۔ ویکھݨا ہک وار میں ڳل سمجھاݨی ہے۔ انج جو پھپھی دے دروازے نال پیشانی رکھ کے روندا ٻیٹھا ہئی نا، ویکھیں میرے پاسے، انج متھا رکھی ہویا ہئی سیݨ دے دروازے تے شہزادہ قاسم۔ سیݨ فضہ جو دروازہ کھولے نا، قاسم دا سر عالیہ دے قدماں چ آیا۔ سیݨ آہدی، اماں جلدی چراغ چہرے تے کر۔ جݙاں چراغ ہویا ہے، قاسم دی حالت نظر آئی ہے۔ رو کے علی دی دھی آہدی ہے، کلثوم جلدی کر، اپݨا برقع پا۔ او میرا چا، لڳدا ہے میری ماں دا گھر لٹی ڳیا۔ او لڳدا ہے میری ماں دا ویڑھا۔ او لڳدا ہے میرے حسن دا آخری۔ یا زہرا، یا سیدہ۔ جی آقا، جی آقا، جی آقا، بڑے آرام نال۔ تڑپ کے ٹریاں علی دیاں دھیاں، مک ڳئی نوکری۔ تڑپ کے اٹھیاں علی دیاں دھیاں۔ جیڑھی سیݨ کوں ٹرݨ دا ول نہیں آندا نا، اڄ پہلی دفعہ اوں بھڄݨا شروع کیتا۔ جݙاں عالیہ سیݨ حسن دے ویڑھے چ آئی ہے نا، تݙاں حالت کیا ہئی؟ امام دے جگر دے ٹکڑے کپیج کپیج کے ٻاہر پئے آندے ہن۔ سیݨ فروہ دی نگاہ پئی ہے، بھیݨیں کوں آندا ویکھ کے فوراً ٹکڑاں تے کپڑا پایا ہے۔ علی دی دھی آہدی ہے، بھرڄائی لکا نہ، میں اپݨے ہتھاں تے جھلیندی ہاں۔ او میں ماں کوں پٹیاں ٻدھیندی رہی ہاں، او میں بابے کوں پٹیاں ٻدھیندی رہی ہاں۔ او میرا امیر بھرا، او میرا کہیں کوں کجھ نہ آکھݨ آلا بھرا، او میرا نفیس۔ کر لیسو برداشت، کر لیسو برداشت۔ مسائل تاں میں اڄے پڑھݨے۔ یا سید۔ سیݨ قریب آئی۔ بادشاہ حسین آئے۔ حسن بادشاہ کے حسین۔ جملہ بڑے آرام نال آکھساں۔ جیڑھے غازی بادشاہ دے نوکر ٻیٹھے ہو، سر چوے، چاچا جی۔ حسین، جی آکھاں ویرو، اپݨا ہتھ ݙے۔ حسین دا ہتھ اپݨے ہتھ تے رکھے۔ فرمایا، اماں فضہ، میری عالیہ کتھے؟ فرمایا، پواندی او ٻہہ کے روندی ٻیٹھی ہے۔ فرمایا، عالیہ میݙے قریب آؤ۔ ترے بھیݨاں، ہک شام آلی، ہک بے اولاد دھی علی دی، ہک لاہور آلی۔ ترئیے بھیݨاں قریب آئیاں۔ ترئیے بھیݨاں دیاں چادراں دا لڑ نپ کے حسین دے ہتھ تے رکھ کے حسن آہدا پیا، حسین، اڄ توں بعد انہاں دے پردے دی پارت ہووی۔ جݙاں حسن اے جملہ آکھیا، شبیر حسن دے سامݨے ہتھ ٻدھ کے آہدے، حسن وݙا بھرا ہے، امام ہے، منت پیا کرینداں، جے پردہ دی ضمانت ݙیندی ہے نا، عباس کوں بلا۔ او غازی کوں ساݙے علی دیاں دھیاں دے پردے ڄاݨن تے عطا۔ یا سید، مک ڳئی نوکری، مک ڳئی نوکری۔ آخری جملہ۔ ٻہوں سوہݨی مکاݨ ݙتی نے۔ جھولی چائی کھڑا۔ حسن دیاں بھیݨاں تہاݙے شہر وساون۔ شالا اپݨے کہیں غم وچ نہ روون۔ دھیاں دے نیک نصیب ہوون۔ ڳلاں کریندے کریندے 28 صفر، فجر دی اذان، حسین ہتھ رہائے تے رو کے آہدا ہے، انا للہ و انا الیہ راجعون۔ او یار پرو پنچایت والے بندے ہو، جتنے جوان ماتمی آئے ٻیٹھے ہو، اکھاں نال ݙٹھا نے، ساریاں توں اوکھا ویلا کݙاں ہوندا ہے؟ جݙاں بھرا دا جنازہ گھروں چویندا ہے، بھرا دا جنازہ چاݨ لوک ویندن تے واپس آ ویندن۔ اڳلے پچھدن، ول کیوں آئے ہو؟ رو کے آہدن، اڄاں بھیݨاں جنازے تے روندیاں ٻیٹھیاں ہن، بھرا دا جنازہ چاوݨ نہیں ݙیندیاں۔ حسین جنازہ چاوݨ دا ارادہ کیتا ہے۔ علی دی دھی آہدی ہے، حسین، میݙے بھرا دا جنازہ نہ چا۔ حسین، ٻاہر لوک تیر کمان چا کے، حسین ماتا، حسین، او میرے بھرا دا جنازہ، او ٻاہر امت تلواراں چا کے، او تیر کمان۔ ہائے قبول ہو۔ انج نہیں بھائی۔ آخری ویݨ کردا۔ اس ویݨ توں بعد بادشاہ دا جنازہ لے آوے۔ میں آپ علی دی دھی کوں بھرا دا پرسہ ݙیندا۔ ولا توں ماتم دی خیرات منگے۔ جتنے ماتمی ہو سید ہو کے منت پیا کردا۔ ماتم ضرور کرائے۔ ہائے حسن۔ ہائے امیر، ہائے حسن۔ چاچا جی، اے تہاݙا علاقہ ہے، نواب لوگ رہندے نے۔ اللہ نہ کرے کوئی سردار مر جاوے، سردار دا جنازہ گھروں ٻاہر آوے، رعیت پھل لے کے آ جاندی ہے، کوئی خوشبو لے کے آ جاندا ہے۔ او میکوں ممبر دی قسم ہے، حسن امیر دا جنازہ نکلا ہے، 700 تیر کمان چوں نکلا ہے۔ 70 ماتا، لے جنازہ، لے جنازہ، 70 تیر حسن دے جنازے تے، 70 تیر ماتا، 70 تیر حسن دے جنازے تے۔ اے حسین، ماتا، یا زہرا، لے جنازہ، لے جنازہ، لے جنازہ۔ اے سردار دا جنازہ ای۔ اوئے یار، تساں خوش قسمت ہو، او تساں پھل وچھیندے پئے ہو۔ جݙاں حسن دا جنازہ گھروں ٻاہر آیا، کوئی تیر مریندا ہا، کوئی تلوار۔ ہائے ہائے۔ اچھا، اے جنازہ میرے قریب لے آؤ۔ ہک ویݨ، اڄ صفر دی مجلس ہے، 28 صفر ہے۔ تساں ماتمی ہو، عزادار ہو، جنازہ زمین تے رکھو۔ اے یار، جیویں رعیت ٻہہ کے روندی ہے، اوویں روو۔ تہانوں حسن دے جنازے دا واسطہ، ٻہہ جاؤ، حسن دے جنازے دا واسطہ، ٻہہ جاؤ۔ ہک وار جنازے دے قریب ٻہہ جاؤ۔ یار، کوئی سر چا کے نہ وکھائے، متاں جنازے نال بھیݨ آئی ہوئی ہووے۔ تساں جنازے دے نال ٻہہ جاؤ۔ میں ویݨ کردا، یار، تساں اے او جنازہ آندا ہے جیڑھا گھروں ڳیا ہا۔ ݙوجھی دفعہ جیڑھا جنازہ آیا ہے، کلھا جنازہ نہیں، اتے تیر وی ہن۔ علی دی دھی منظر ݙٹھا ہے، بھڄݨا شروع کیتا ہے۔ حسین دے قریب آئی ہے، حسین دا ڳل چمݨا شروع کیتا ہے۔ سیݨ فضہ آہدی ہے، علی دی دھی، تیر حسن دے جنازے تے لڳے، چمدی حسین کوں ہے، وڄا کے رو کے آہدی ہے، اماں، اتنے سال ہو ڳئے، میں سوچیندی رہی ہاں، اے امیر ہے، حسین غریب ہے، او جݙاں امیر دا جنازہ آوے، اللہ ڄاݨے حسین، ماتا۔ رو کے سیݨ آہدی ہے، میرا لال اکھاں کھول، اے گرم جا نہیں، تیرے بابے دا سینہ۔ یا سیدہ، یا سیدہ۔ بڑے آرام نال، بڑے آرام نال، میں ݙو ݙکھ سݨاوݨے۔ جݙاں میں آکھساں تیرا جنازہ، ویکھݨا میرے پاسے یار، میں مصائب پیا پڑھدا۔ جنازہ بارگاہ اچ تݙاں آسی جݙاں میں آکھساں۔ تساں میں نہیں وکھائے، میں ݙکھ سݨاوݨے۔ قاسم دی امڑی رو کے آہدی ہے، قاسم، اے بابے دا سینہ ای۔ بیٹھے رہو میرا سردار، نیاز مولا، میں مصائب پڑھ رہیا۔ قاسم دی امڑی، اے میݙے قاسم کوں سینے تے سمایا ای۔ میں زہرا دا ٻچڑا تیرا احسان مند ہاں۔ ہݨ اللہ نہ کرے ادھی رات دا ویلا ہووے، 3 سال دا پتر ہووے، تے جݙاں اکھ کھلے تے بابے دے منہ چوں خون نظر آوے۔ تساں آپ ݙسو، اوں ٻال دی کیا حالت ہوسی؟ جݙاں دید پئی ہے نا شہزادہ قاسم دی، تے بابے دے منہ چوں خون وڑدا پیا ہے۔ کہیں لے سڄی ݙاڑھی دا بوسہ ݙیندے، کہیں لے کھٻا پاسا چمدے تے رو کے آہدے، بابا، بابا، چاچے عباس دے ہونداں تہاکوں کئیں مارے؟ وے بابا، چاچے غازی دے ہوندیاں تہاکوں کئیں مارے؟ بڑا ماݨ آئی نا۔ بال بابا، میں کر لے ماتم۔ بابا، چاچے عباس دے ہوندیاں تہاکوں کئیں، زندگی ہووی یار۔ بابا، چاچے عباس دے ہوندیاں تہاکوں کئیں مارے؟ سید آہدے، میرا لال اٹھ، تیری یتیمی دا موسم آ ڳیا ہے۔ ونڄ پھپھی دے دروازے تے لڳا ونڄ، علی دی عالیہ دھی کوں ݙس بھرا دے آخری ساہ۔ یا سیدا، یا سیدا، آ شام دی ملکہ پرسہ قبول فرما، نوکر۔ پیو آکھے، چھوٹا کھڑا ہووے۔ اے چھوٹا جیہا ٻچہ ہے۔ ایکوں کوئی آکھے جیسے پنڈال وچوں ونڄ تے موت دی اطلاع ݙے آ۔ یار ٻچہ کیا کرسی؟ تریجھے قدم تے آ شہزادہ قاسم، جیڑھا اڄ ہی ہائے نہیں کردا، اللہ ڄاݨے کݙاں روݨا ہے۔ تریجھے قدم تے ہا امیر قاسم۔ واپس آیا، آہدے، بابا، اے تے ݙسا میں آکھݨا کیا ہے؟ سید آہدے، لال، آکھݨ دی ضرورت نہیں، اپݨے ہتھیں پتر دا گریبان پھاڑ کے، آستیناں الٹ کے، مٹی چا کے، قاسم دے سر اچ پا کے، یتیماں آلی شکل بݨا کے، سید آہدے، ہݨ ٹر ونڄ، ہݨ تیکوں کجھ آکھݨا نہ پوسی، او جݙاں ݙیکھسی، سمجھ ویسی تیری یتیمی دا۔ یا سیدا، یا سیدا، کنٹرول کرو مرشد، کنٹرول کرو، میں شہادت پڑھݨی ہے، روک لو یار، میں شہادت پڑھݨی ہے امیر نا۔ جی آکھا، جی آکھا، جی آکھا۔ میرا لال، ساہ کڈھ لے، ساہ کڈھ لے، زندگی دا نہیں پتہ، اڄ 28 صفر ہے۔ میرا لال، ٹر ونڄ پھپھی دے دروازے۔ کجھ آکھݨا نہ پوسی آ۔ تیری حالت ݙیکھ کے آپے سمجھ ویسی۔ ٹر پیا میرا امیر قاسم شہزادہ۔ بادشاہ آیا پھپھی دے دروازے تے۔ ٹردے ویلے بابے آکھیا، میرا لال، دروازے تے ہتھ رکھیں، کھلا ہووے، جاڳدا پیاں ہون تاں ولا میریاں بھیݨیں کوں ݙسیں۔ اگر ستیاں پیاں ہون تاں دروازے تے ٻہہ کے انتظار کرن، نمازی پیو دیاں نمازی دھیاں تہجد پڑھݨ دے کیتے اٹھسن، ولا ݙسیں جو توں یتیم پیا ہوندا ہے۔ ٹردا ٹردا شہزادہ آیا پھپھی دے دروازے تے۔ 3.5 سال دے سیدزادے علی دی دھی دے دروازے تے ہتھ رکھا ہے۔ دروازہ بند نظر آیا ہے۔ چپ کر کے مٹی تے ٻہہ ڳیا ہے۔ پھپھی دے دروازے تے منہ رکھ کے ہولے ہولے رو کے آہدے، پھپھی جاڳ، میں یتیم ہاں۔ پھپھی جاڳ، میرے بابے کوں لہا۔ پھپھی جاڳ، ساݙا ویڑھا اجڑ ڳیا۔ پھپھی جاڳ، ساݙے بخت لٹے۔ قاسم دے ویݨ ہن، تاریخ آہدی ہے، علی دی دھی تڑپ کے اٹھی۔ فرمایا، اماں فضہ، جی کریا، جلدی کرو، چراغ روشن کرو۔ عالیہ سیݨ، تہجد دی تاں وقت پیا ہے۔ سیݨ رو کے آہدی، اماں چراغ جلا، میں خواب وچ ݙٹھا ہے، خون دا دریا ہے۔ او دریا وچ میرا حسن ودا تیردا ہے۔ میری ماں دا ہتھ پاسے توں چویجا ہویا ہے۔ رو کے آہدی ہے، عالیہ جاڳ، گھر وچ لٹ پئے۔ یا سیدا یار، ٻچے کیویں رو رہے ہیں؟ کیا ݙسا جو شہزادہ کیویں یتیم ہوئے؟ جی آکھا، جی آکھا، جی آکھا۔ ماتم قبول ہووے، پرسہ قبول ہووے۔ سیݨ فضہ چراغ جلایا۔ اجازت ہے، پورا مکمل مکمل۔ سیݨ فضہ چراغ جلایا۔ اڳے سیݨ فضہ، پچھاں علی دی عالیہ دھی، پچھاں سیݨ کلثوم۔ دروازہ کھولے۔ ویکھݨا ہک وار میں ڳل سمجھاݨی ہے۔ انج جو پھپھی دے دروازے نال پیشانی رکھ کے روندا ٻیٹھا ہئی نا، ویکھیں میرے پاسے، انج متھا رکھی ہویا ہئی سیݨ دے دروازے تے شہزادہ قاسم۔ سیݨ فضہ جو دروازہ کھولے نا، قاسم دا سر عالیہ دے قدماں چ آیا۔ سیݨ آہدی، اماں جلدی چراغ چہرے تے کر۔ جݙاں چراغ ہویا ہے، قاسم دی حالت نظر آئی ہے۔ رو کے علی دی دھی آہدی ہے، کلثوم جلدی کر، اپݨا برقع پا۔ او میرا چا، لڳدا ہے میری ماں دا گھر لٹی ڳیا۔ او لڳدا ہے میری ماں دا ویڑھا۔ او لڳدا ہے میرے حسن دا آخری۔ یا زہرا، جی آکھیا، جی آکھیا، بڑے آرام نال۔ تڑپ کے ٹریاں علی دیاں دھیاں، مک ڳئی نوکری۔ تڑپ کے اٹھیاں علی دیاں دھیاں۔ جیڑھی سیݨ کوں ٹرݨ دا ول نہیں آندا نا، اڄ پہلی دفعہ اوں بھڄݨا شروع کیتا۔ جݙاں عالیہ سیݨ حسن دے ویڑھے چ آئی ہے نا، تݙاں حالت کیا ہئی؟ امام دے جگر دے ٹکڑے کپیج کپیج کے ٻاہر پئے آندے ہن۔ سیݨ فروہ دی نگاہ پئی ہے، بھیݨیں کوں آندا ویکھ کے فوراً ٹکڑاں تے کپڑا پایا ہے۔ علی دی دھی آہدی ہے، بھرڄائی لکا نہ، میں اپݨے ہتھاں تے جھلیندی ہاں۔ او میں ماں کوں پٹیاں ٻدھیندی رہی ہاں، او میں بابے کوں پٹیاں ٻدھیندی رہی ہاں۔ او میرا امیر بھرا، او میرا کہیں کوں کجھ نہ آکھݨ آلا بھرا، او میرا نفیس۔ کر لیسو برداشت، کر لیسو برداشت۔ مسائل تاں میں اڄے پڑھݨے۔ یا سید۔ سیݨ قریب آئی۔ بادشاہ حسین آئے۔ حسن بادشاہ آکھے حسین، جملہ بڑے آرام نال آکھساں۔ جیڑھے غازی بادشاہ دے نوکر ٻیٹھے ہو، سر چوائے، چاچا جی۔ حسین، جی آکھا ویرو، اپݨا ہتھ ݙے۔ حسین دا ہتھ اپݨے ہتھ تے رکھے۔ فرمایا، اماں فضہ، میری عالیہ کتھے؟ فرمایا، پواندی او ٻہہ کے روندی ٻیٹھی ہے۔ فرمایا، عالیہ میݙے قریب آؤ۔ ترے بھیݨاں، ہک شام آلی، ہک بے اولاد دھی علی دی، ہک لاہور آلی۔ ترئیے بھیݨاں قریب آئیاں۔ ترئیے بھیݨاں دیاں چادراں دا لڑ نپ کے حسین دے ہتھ تے رکھ کے حسن آہدا پیا، حسین، اڄ توں بعد انہاں دے پردے دی پارت ہووی۔ جݙاں حسن اے جملہ آکھیا، شبیر حسن دے سامݨے ہتھ ٻدھ کے آہدے، حسن وݙا بھرا ہے، امام ہے، منت پیا کرینداں، جے پرداں دی ضمانت ݙیوݨی ہے نا، عباس کوں بلا۔ او غازی کوں ساݙے علی دیاں دھیاں دے پردے ڄاݨن تے عطا۔ یا سید، مک ڳئی نوکری، مک ڳئی نوکری۔ آخری جملہ، ٻہوں سوہݨی مکاݨ ݙتی نے۔ جھولی چائی کھڑا۔ حسن دیاں بھیݨاں تہاݙے شہر وساون۔ شالا اپݨے کہیں غم وچ نہ روون۔ دھیاں دے نیک نصیب ہوون۔ ڳلاں کریندے کریندے 28 صفر، فجر دی اذان۔ حسین ہتھ راہے تے رو کے آہدا ہے، انا للہ و انا الیہ راجعون۔ اے یار پرو پنچایت والے بندے ہو، جتنے جوان ماتمی آئے ٻیٹھے ہو، اکھاں نال ݙٹھا ہونے، ساریاں توں اوکھا ویلا کݙاں ہوندے؟ جݙاں بھرا دا جنازہ گھروں چویندا ہے، بھرا دا جنازہ چاݨ لوک ویندن تے واپس آ ویندن۔ اڳلے پچھدن، ول کیوں آئے ہو؟ رو کے آہدن، اڄاں بھیݨاں جنازے تے روندیاں ٻیٹھیاں، بھرا دا جنازہ چاوݨ نہیں ݙیندیاں۔ حسین جنازہ چاوݨ دا ارادہ کیتا ہے۔ علی دی دھی آہدی ہے، حسین، میݙے بھرا دا جنازہ نہ چا۔ حسین، ٻاہر لوک تیر کمان چا کے، حسین ماتا، حسین، او میرے بھرا دا جنازہ، او ٻاہر امت تلواراں چا کے، او تیر کمان۔ ہائے قبول ہو۔ انج نہیں بھائی۔ آخری ویݨ کردا۔ اس ویݨ توں بعد بادشاہ دا جنازہ لے آوے۔ میں آپ علی دی دھی کوں بھرا دا پرسہ ݙیندا۔ ولا توں ماتم دی خیرات منگے۔ جتنے ماتمی ہو سید ہو کے منت پیا کردا۔ ماتم ضرور کرائے۔ ہائے حسن، ہائے امیر، ہائے حسن۔ چاچا جی، اے تہاݙا علاقہ ہے، نواب لوگ رہندے نے۔ اللہ نہ کرے کوئی سردار مر جاوے، سردار دا جنازہ گھروں ٻاہر آوے، رعیت پھل لے کے آ جاندی ہے، کوئی خوشبو لے کے آ جاندا ہے۔ او میکوں ممبر دی قسم ہے، حسن امیر دا جنازہ نکلا ہے، 700 تیر کمان چوں نکلا ہے۔ 70 ماتا، لے جنازہ، لے جنازہ، 70 تیر حسن دے جنازے تے، 70 تیر ماتا، 70 تیر حسن دے جنازے تے۔ اے حسین، ماتا، یا زہرا، لے جنازہ، لے جنازہ، لے۔ حسین دا ڳل چمݨا شروع کیتا ہے۔ سیݨ فضہ آہدی ہے، علی دی دھی، تیر حسن دے جنازے تے لڳے۔